12 ربیع الاول، کیسا دیا تو نے فراق، تاجدار دو جہاں دنیا سے جا رہے ہیں۔ غمگین ہیں، غمگین ہیں کون و مکاں، فلک بھی ہے اشکبار، مگر ابلیس کے حواری بڑی دھوم سے خوشیاں منا رہے ہیں۔ ایناک سوائے ابلیس کے اس جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ میݙا ایمان ہے، ربیع الاول دی 12 تاریخ ہے، صحابہ کرام وچ کہرام مچا ہویا ہے۔ اللہ دے پاک نبی دی طبیعت علیل ہے۔ صحابہ کرام کوں آہدن، حضرت ابوبکر صدیق کوں سݙ آؤ، حضرت صدیق اکبر، حضرت عائشہ صدیقہ کوں سݙ آؤ۔ جی اللہ دے نبی، میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، میری پیاری عائشہ، مروا أبا بكر فليصل بالناس، اپݨے بابے ابوبکر صدیق کوں آکھ لوکیں کوں نماز پڑھا چھوڑے، اڄ محمد مسجد وچ نہیں آ سڳدا۔ صحابہ کرام دے سر جھکین۔ حضرت عائشہ صدیقہ فرمیندن، اللہ دے نبی، میݙا بابا دل دا نرم ہے، چاچے عمر کوں آکھو، دل دا تکڑا جوان ہے، او نماز چا پڑھاوے۔ میرے نبی دی طبیعت علیل ہے، ربیع الاول وی، ربیع الاول وی، تیݙی مرضی مٹھائیاں تقسیم کریں، تیݙی مرضی جشن مناویں، تیکوں کوئی روکݨ والا نہیں۔ تیݙی مرضی ائمہ تے صحابہ تے تابعین تے اہل بیت کوں ابلیس بݨاویں۔ یارا، میݙی محبت نہیں، میݙی محبت اے ہے۔ ربیع الاول دے اندر میݙے مدنی کریم دی طبیعت دا حال وی ݙیکھ۔ حضرت عائشہ صدیقہ آہدن، بابا جی کوں نہ آکھو، چاچے عمر کوں آکھو۔ اللہ دے نبی فرمیندن، عائشہ، میں ابوبکر دا آہداں، توں عمر دا آہدی ہیں، جیویں میں پیا آہداں اونویں کر۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا دوڑدیاں ہویاں آیاں، آ کر کے بابے جی کوں آواز ݙتی نے اتے آکھݨ لڳن، بابا جی نماز پڑھاؤ، اڄ اللہ دے نبی دی طبیعت علیل ہے۔ عائشہ صدیقہ دے اکھاں وچوں آنسو ہن، ربیع الاول دا مہینہ ہے۔ ابوبکر صدیق دے اکھاں وچوں آنسو ہن۔ او میݙا بھرا وا، ربیع الاول دا مہینہ ہے۔ ہݨ توں میکوں گستاخ آکھیں، تیݙی اپݨی مرضی ہے، میکوں ابلیس آکھیں، تیݙی اپݨی مرضی ہے۔ تیݙے میݙے گھر وچ چھوٹا جیہاں ٻچہ پیدا تھیوے تے موت آ ونڄیس، اساݙے چہرے تے مسکراہٹ نہیں ہوندی، ساݙے چہرے تے کھلݨ نہیں ہوندا۔ اے ساری جہان دا سردار دنیا توں ویندا پئے، میں کیویں جشن مناواں؟ اللہ دا پاک نبی رخصت تھی کے ویندا پئے، میں کیویں جلوس کڈھاں؟ میں کیویں جھنجاں لاواں؟ کیویں دیگاں بݨاواں؟ میں کیویں نبی دی محبت دے نعرے ماراں؟ حضرت صدیق اکبر نے نماز دی امامت شروع کرائی، تکبیر دی آواز میݙے مدنی کریم دے کنیں دے اندر ڳئی۔ رب کعبہ دی قسم ہے، اللہ دے نبی دی طبیعت علیل ہے۔ میرے نبی فرمائے، میری پیاری عائشہ، تھوڑا جیہاں پردہ ہٹا، میں منظر ݙیکھݨ چاہنا۔ صحابہ کیویں مقتدی ہن، ابوبکر کیویں امام ہے، میرے نبی دی جماعت تے شاگرد کیویں نماز دا اہتمام پئے کرن۔ پردہ ہٹایا ڳئے، اللہ دے نبی دی نظر پئے ڳئی ہے۔ میرے نبی مسکرا پئے۔ صحابہ آہدن، خطرہ تھئے جو نبی دی مسکراہٹ دی وجہ توں متاں ساݙی نماز ترٹ پووے۔ مسجد دے اندر روشنیاں ہی روشنیاں آ ڳئن۔ ایویں پتہ لڳدا جیویں چوݙویں دا چندر اللہ پاک نے مسجد نبوی دے مصلے تے کھڑا ݙتا ہووے۔ حضرت نبی کریم فرمیندن، میکوں کٹھے رلا ڄلو، میݙا دل آہدے میں لوکیں کوں نماز دی امامت کراواں۔ حضرت علی تے حضرت عباس نے کندھا ݙتا۔ او لوگو، میرے نبی اچ ٹرݨ دی طاقت نہیں، اللہ دے نبی دے پیر زمین تے لڳدے ودن۔ آپ ڳئے مسجد دے اندر، صحابہ نے کھنگورے شروع کر ݙتن جو ابوبکر پچھتے آ ونڄے۔ اللہ دے نبی تشریف گھن آئن۔ آپ نے ݙٹھے ابوبکر صدیق تھوڑا جیہاں پچھتے آوݨ لڳے۔ میرے نبی کریم نے فرمایا، اے مکانک، اے مکانک۔ ابوبکر اپݨی جا تے کھڑا رہے، اپݨی جا تے کھڑا رہے۔ ایں نہیں آکھیا میݙی جا تے کھڑا رہے۔ سمجھدار بندے ٻیٹھے ہو، گستاخی دی معذرت۔ ایں نہیں آکھیا میݙی جا تے، اپݨی جا تے کھڑا رہے، تیݙی جا ہے۔ نبی کریم صدیق اکبر دے پہلو وچ آ کے ٻہہ ڳئے۔ نبی سئیں امام صدیق دے تے صدیق امام صحابہ دا۔ ٻولو، صدیق امام، صدیق امام صحابہ دا۔ نبی سئیں سلام پھیریے، پچھتے مڑ کے ݙٹھے نے، صحابہ روندے پئے۔ کیوں نہ روون ہا؟ ساری زندگی پتر کھلے مریندا راہوے، جے مر ونڄے ابا وی رو پندے۔ کݙہیں خوشی نہیں سی کیتی، پتر ہا، جان چھٹ پئی ہے، مر ڳئے۔ روندے آہدے، یار کوئی ڳالھ نہیں، کٹیندا مریندا ضرور ہا، لیکن ہا تاں جگر، ہا تاں ٻچڑا، ہا تاں کوئی۔ میرے نبی نے رخ پھیرے، صحابی سارے روندے ٻیٹھن، توں آہدیں اہل حدیث جشن کیوں نہیں کردے؟ صحابہ مسجد نبوی وچ روندے ٻیٹھن، توں آہدیں جلوس کیوں نہیں وے کڈھدے؟ اہل حدیثاں دا طالب علم رحمانیہ مرکز دے منبر تے کھڑ کے چیلنج ݙیندے، فاضل پوریو، ہک دلیل گھن آؤ ایسی جیندے اندر جشن تے جلوس دا ثبوت ہووے۔ رب کعبہ دی قسم ہے، اڄاں تساں وی اتنا دھوم نال نہیں وے جلوس منیندے جتنا اہل حدیث بڑے دھوم نال منیسی۔ لیکن نسے منیندے کیوں جو صحابہ کوں چپ نہیں تھئی؟ کیوں نسے منیندے جو صدیق دے چہرے تے آنسو ہن؟ کیوں نسے منیندے عائشہ صدیقہ دے اکھاں وچوں آنسو پئے نکلدن؟ کیوں نسے منیندے مسجد نبوی وچ کہرام مچا پئے؟ کیوں نسے منیندے صحابہ کرام زار و قطار روندے پئن؟ میرے نبی نے اتے ݙٹھے، صحابہ روندے ٻیٹھن۔ میرے نبی نے فرمایا، بس کرو یار، بس کرو، بس کرو، میری زندگی دا کوئی پتہ کائنی۔ ہو سکدے تہاݙی ساݙی آخری ملاقات ہووے۔ صحابہ کرام وچ کہرام مچ ڳئے۔ کیوں نہ مچے ہا، بکھ تھیوے ہا، نبی دا چہرہ کریندے ہن تاں بکھ ختم تھی ویندی ہئی۔ اے او لوک ہن، نبی دے مکھڑے کوں ݙیکھ کے اپݨے ݙکھ بھلاوین ہا، نبی دا مکھڑا ݙیکھ کے اپݨی بکھ بھلاوین ہا۔ ہکی عورت دے چار رشتہ دار ہکی جنگ وچ شہید تھی ڳئن۔ نمبر 1 والد، نمبر 2 بیٹا، نمبر 3 بھائی، نمبر 4 بیٹا، بھائی، والد، خاوند۔